حيدرآباد ۾ سنڌي نوجوان بلال ڪاڪا جي قاتلن جي گرفتاري ۽ ڌارين جي آبادڪاري خلاف سنڌ ترقي پسند پارٽي پاران هڪ احتجاجي جلوس ضلعي صدر عبدالستار جاگيراڻي، نظام مستوئي، عبدالنبي مگسي، عبدالغفور ٿهيم، محمد عمر سولنگي، فدا لکڻ جي اڳواڻي ۾ ڪڍيو ويو. جلوس سيد علي شاهه، غلام مصطفيٰ ڀٽو، خادم سرڪي، بابو عطار، امجد سومرو، غلام سرور مستوئي، صاحب خان چانڊيو، آصف مستوئي، غلام علي ٿهيم، ڊاڪٽر شفيع محمد پٺاڻ، بابو غلام حسين جاگيراڻي سميت ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي. مظاهرين شهر جي مختلف رستن تي مارچ ڪندي بلال ڪاڪا جي قاتلن ۽ ڌارين جي آبادڪاري خلاف نعريبازي ڪئي. مظاهرين پريس ڪلب آڏو پهچي ڌرڻو هنيو. ان موقعي تي اڳواڻن خطاب ڪندي چيو ته بلال ڪاڪا جا قاتل اڃا تائين گرفتار ناهن ٿي سگهيا. هنن مطالبو ڪيو ته افغانين کي ڪالونيون ڏيڻ وارو بل رد ڪري ڌارين کي سنڌ مان واپس پنهنجي ملڪ موڪليو وڃي ۽ بلال ڪاڪا جي قاتلن کي گرفتار ڪري سخت سزا ڏني وڃي، ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو.